السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ وش الہان ورنائیں گشندہ دلجان دیدار ءِ نوکیں پیت بند ءِ سرا۔ گلیں چاروکاں، اے پیت بند ءِ چک ءُ سوتاں کجام شاعرانی آں، طرز کئی آں، شاعر کئے آں اور سازندہ کئے آں، کجام پروڈکشن ءَ اے شنگ ءُ تالان بی، درستاں شمارا یک پہ یکا ما سرپدی دیاں۔ مہروان چاروکاں، سرپدی ءَ چہ پیسر مبارک قاضی صاحب ءِ یک شعرے چاربندے اشکنیں، چاربند ءَ چہ پیسر وتی ویڈیو ءَ دیما بریں۔ قاضی صاحب گوشی، سنگینیں گراگاں تنگ کنے تئی دستا بی، سنگینیں گراگاں تنگ کنے تئی دستا بی، تو واد ءُ شکر ہم سنگ کنے تئی دستا بی۔ یک عمرے گوں مراداں لبزاں لیب کتگ، یک عمرے گوں مرواردیں لبزاں لیب کتگ، ماہا گوں شپا ہمرنگ کنے تئی دستا بی۔ تئی دست اگاں قاضی پہ دگہ کسا مرسی، تئی دست اگاں قاضی پہ دگہ کسا مرسی، گوں جندئے ہیالاں جنگ کنے تئی دستا بی۔ مہروان چاروکاں، نوں بیاریں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، دلجان دیدار ءِ دو نوکیں سوت ہمے زوتاں وشمل پروڈکشن ءَ ریلیز بی۔ اے سوتانی نامیں ودارانی بیگاہ۔ پہلا سوت چو اے وڑا ایں کہ چے بکشاں چہ زبان ءَ، شی شاعریں آہو گل، طرز داتگ دلجان دیدار ءَ۔ دومی سوت رواں من زگری ملائے، شاعر اکبر معراج، طرز اکبر معراج۔ مہروان چاروکاں، سازندہ چو اے وڑا آں کہ میوزک ڈائریکٹر جاوید نیاد، بینجو استاد طاہر بلیدی، ردم عارف حضور، بانسری استاد ساجد علی، مکسنگ جاوید نیاد۔ گلیں چاروکاں، دلجان دیدار ءِ دوئیں سوت زوت شمارا وشمل کلاسیکل یوٹیوب چینل ءَ دست کپاں۔ مہروان چاروکاں، شمارا چون لگے مئے ویڈیو، وتی سر ءُ سوجاں کمنٹ باکس توکا الم بکنیں، پرچا کہ بے شما ما ہچ نئیں۔ ملیں دگہ نیکسٹ ویڈیوئی تہا۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔